السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في الفيديو الثاني من ليكسبرسيون دو بوت، التعبير عن الهدف لزلاف ديال التروازيام اني لا سوبوردوني سيكونسيال دو بوت بيان فينال. شنا في الفيديو الاول امتى كنستعمل الانفينيتيف وفرقنا بين الهدف الايجابي والهدف السلبي. دونك قبل ما نربط جملتين خاصني نشوف الفاعل، هل لدينا نفس الفاعل ام فاعلين مختلفين؟ اذا كان نفس الفاعل كندير الانفينيتيف، اذا كان هدف ايجابي كندير بوغ دون لو بوت دو افان دو، كان هدف سلبي كندير بوغ نو با بيان مخافه ان دو كرانت دو بيان دو بور دو. دابا غادي نشوفوا ملي كيكون عندي فاعلين مختلفين خاصني نستعمل لو سوبجونكتيف بريزون. ديما كتبقاو كو pour que dans le but que de crainte que de peur que كندير لكم واحد لا لوسون على لو سوبجونكتيف. اون كومونس ان شاء الله. هذا فقط تذكير، نفس الفاعل كيتبع ضروري الانفينيتيف. هدف نريد الوصول اليه كنستعمل pour لاجل، en vue de لاجل، dans le but de لاجل، dans le dessein de، dans l'espoir de، afin de، dans l'intention de، de manière à، de façon à، de sorte à. l'infinitif. Donc اذا كان هدف نريد تجنبه كندير دو بور دو مخافة ان، دو كرانت دو مخافة ان، او بيان افان دو نو با، بور نو با، دون لو بوت دو نو با. اكزومبل جو ترافاي بيان بور ريوسير، كنخدم مزيان باش ننجح. هادي شرحتو الفيديو السابق. دونك جو ترافاي بيان بور نو با ايشوي، كنخدم مزيان باش ما نضوبلش باش ما نسقطش. شكون الفاعل؟ جو نفس الفاعل، لو ميم سوجي. Pour mieux expliquer, on va travailler sur deux phrases. La première phrase, le père achète des jouets, son fils sera heureux. Le père achète des jouets, son fils sera heureux. يشتري الأب لعب ابنه يصبح سعيدا. سيصبح سعيدا. شحال عندي من جملة؟ J'ai deux phrases. واش مربوطتين بينهما؟ بيان مفترقتين. Ce sont deux phrases indépendantes. أنا غنجمعهم غنعبر على الهدف. دونك الجملة الأولى شنو هو الفاعل؟ Le sujet de la première phrase, sujet de la deuxième phrase. Donc, شنو هو الهدف؟ Où est le but؟ Où est le but؟ هذا الهدف est-ce qu'il est à atteindre ou bien il est à éviter؟ واش كنبغي نحصلوا عليه ou bien نبغي نجنبوه؟ بطبيعة الحال أي أب كيبغي ولده يكون فرحان سعيد. Le sujet de la première phrase, c'est le père. Sujet de la deuxième phrase, c'est le fils. Quel est le but؟ Où est le but؟ Son fils sera heureux. ولدو غيكون فرحان. اسكو سي ان بوت ا اتاندر او ا ايفيتي؟ سي ان بوت بوزيتيف ا اتاندر. في نظركم واش غنستعملوا لو سوبجونكتيف ولا الانفينيتيف؟ اون فا ايتيليزي لو سوبجونكتيف. علاش؟ لان ما عنديش نفس الفاعل. اش غنقول؟ لو بير اشيت دي جوي بور اتر اورو، هنا نستعمل الانفينيتيف. ملي كنقول بور اتر اورو شكون هو اللي غيكون فرحان؟ واش الاب ولا الابن؟ الاب. هنا غيكون عندي واحد الخلط، واحد لا كونفوزيون، ما غاديش نفهم داك المتلقي، ما غيعرفش بغي تقول انت في الجمله. خاصني نستعمل السوبجونكتيف. دونك غنقول بور او بيان بور كو. بور كو شوف ليا لو فيرب في الجمله الاولى، الهدف سون فيس سورا، سي لو فيرب اتر او فيتور سامبل. ضروري نديرو السوبجونكتيف بريزون. غنقول لو بير اشيت دي جوي بور كو سون فيس سوا هورو، افان كو سون فيس soit heureux, dans le but que son fils soit heureux. Des mains indiquent que ou des mains indiquent subjonctif. Deuxième phrase, a dit واحد الام زارت الاب ديال زوجها كان مريض بزاف، داروا ليه التحاليل لقاو مثلا ما عنده مرض الخايب. ملي دخلت للدار غيسولها راجلها واش غتقول لي الحقيقه ولا غتكذب عليه باش ما يتصدمش، باش ما يعرفش الحقيقه. ولا فراز لا مير دي دي مونسونج سون ماري نو سورا با لا فيريتي. La mère ment, كذبات, son mari ne saura pas la vérité. هذا le verbe savoir, لن يعرف الحقيقة. Donc, كذبت الأم, ماشي كذبة حق, كذبة بيضاء, لأن الهدف نبيل أنه ما يتصدمش, ما يعرفش بأن باه عنده مرض خايب. Donc, la mère dit des mensonges, شنو هو الهدف؟ son mari ne saura pas la vérité, باش ما يعرف الحقيقة, يعني حقيقة المرض الخطير ديال الأب ديالو. شنو هو الفاعل؟ la mère, مزيان, son mari. معرفة الحقيقة هدف مرغوب فيه أو هدف نريد تجنبه، نريد تجنبه. هنا عندي فاعلين مختلفين، يعني ضروري من كو. واش غنقول؟ غادي نقول بور كو لأجل، بيان بور كو نو با، لكي لا، يعني غنقول بور كو نو با. واش غنقول؟ فين هو الفيرب؟ هو الفيرب
savoir خاصني نديرو في السبجونكتيف غادي نقول la mère dit des mensonges pour que son mari ne sache pas la vérité لكي لا يعرف زوجها الحقيقه هاد pour que ne pas tu saoui ma khafat an de peur que كنزيد واحد نو كيتسمى نو اكسبليتيف ديكوراتيف esthétique تجميلي donc de peur que ديما كيتباع واحد نو ما كنديرش نو با كندير فقط نو او بيان دو كرانت كو كيتباع واحد نو donc la réponse la mère ment de peur que son mari ne sache la vérité ما كنقولش ne sache pas كنحيدو ديك با او بيان la mère dit des mensonges de crainte que son mari ne sache la vérité لكي لا يعلم الحقيقه on va faire un petit exercice l'exercice complété par pour que ou de peur que قلنا الى عندي هدف ايجابي فاعلين مختلفين pour que لاجل pour que subjonctif عندي فاعلين مختلفين هدف سلبي de peur que كيتبع واحد نه الى عندي نو با غندير pour que عندي فقط نه غندير de peur que première phrase je vais réussir mes parents soient fiers de moi غادي نجح والدي يكونوا فرحانين بيا فخورين بيا deuxième le voleur se sauve les flics ne l'attrapent pas donc alles yafer yahrob باش البوليس ما يشدوش عندك نو با attention ne l'attrape pas ماشي ne l'attrape الا عندك ne l'attrape محيدا با راه غندير de peur que عندك ne l'attrape pas يعني راه غندير pour que elle conduit son fils chez le toubib son état ne s'aggrave تقود ابنها الى الطبيب عند الطبيب حالته الصحيه لا تتطور عندك نو ساغراف ماشي نو ساغراف با نو ساغراف واحد نو اكسبليتيف ديكوراتيف لو ليون مارش سون بروي الاسد يسير بدون ضجيج بدون ان يصدر صوتا لا بيش نو لو فوا الغزاله لكي لا تراه نو لو فوا بيان نو لو فوا با راه عندك نو لو فوا ماشي نو لو فوا با كي لا تراه ما عنديش نو با يعني باينه اش غندير بروميير فراز Je vais réussir pour que mes parents soient fiers de moi. Pour que les key, il a عندك نو با حتى هو نقدر ندير pour que ولكن هدف سلبي هدف ايجابي pour que mes parents soient fiers de moi. ثانيه le voleur se sauve les flics ne l'attrapent pas. باش ميمسكو بيه واش غندير de peur que ولا pour que راه عندك نو با ما يبغيش يقول de peur que نو با قلنا de peur que كيتبع واحد فقط نو يعني pour que les flics ne l'attrapent pas. Delta, elle conduit son fils chez le toubib pour que, ou bien de peur que, de peur que son état ne s'aggrave. Delta, le lion marche sans bruit pour que la biche ne le voie, ou bien de peur que la biche ne le voie. De peur que, il a un dit ne pas, j'en dire, pour que la biche ne le voie pas. Il a un dit ne pas. Elle conduit son fils chez le toubib pour que son état ne s'aggrave pas. Naudo, pour que كيتبع ne pas de peur que كيتبع واحد ne de crainte que كيتبع واحد ne كيتسمى un ne explicatif décoratif esthétique.